አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀምሮ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shawate@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ክጽፍልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሻሎም ሻሎም ቅዱሳን ናይ እግዚአብሔር ሰላም ንዓኻትኩም ይሁን ከመይ ኣለኹም ደሓንዲኹም ሎም መዓልቲ ንሪኦ ሓድሽ ዓመት እንግዲህ ዓመተ ጸጋ ድብል ክንርኢና ሉቃስ 4 ካብ 17 ክሳብ 19 ንረኽቦ ቓል እዩ ብዙሕ እዋን ንሕና ህዝቢ ኣምላኽ ብሓፈሻ ብፍላይ ከኣገልገልቲ ዓመተ ብሬክስሩ ዓመት እልልታ ዓመት ሰላም ዓመት ውግእ ዓመት ምሕረት ዓመት ቁጣ ተፈላለየ ከከም ርዳእና እንብሎ ነገር ኣሎ ከከምቲ ጎይታውን ዝበለና ማለት እዩ ነዞም ኩለን ዓመት ግን ትጠቕልለን ዓመት ዓመት መፀንጥራ ደይኮነስ መዓልታዊ ክንደጋግማ ዝግባእ ዓመት ኣላ እሱ ከዓ ሉቃስ 4:17-19 ጎይታ የሱስ ክርስቶስ ኣነ መንፈስ ቅዱስ ቀቢእኒ ኢሉ ንእሱራት ክፈትሕ ንሕዙናት ከፀናንም ንምሩኻት ክመልስ ዓመት ፀጋ ኣምላኽ ክሰብኽ ለኣኸኒ ዋዲ ምን ዓመት ፀጋ ማለት ዓመት ጸጋ ኣሎ ዓመተ ፍርድ ኣሎ ዓመተ ፍርዲ ኣብተ ናይ 7 ዓመት መከራ ኣለዋ ብድሕሪኡ ከዓ እግዚኣብሔር ክቕጥዖም እዩ ራይ ዮሃንስ 19:11 ትሪኢኹም መፅሞቕ ወይኒ ወይ ድማ ብቁጣዓ የሱስ ክርስቶስ ፈረስ ሰቂሉ መፂ ቁጣዖም ከሎ ትሪእዎ ዓመተ ቁጣዓ ሕጂ ግን የሱስ ክርስቶስ ካብታ ዝመፃላ ግዜ ጀሚሩ ክሳብ ሕጂ ደሎ 2,000 ዓመት ናይ ምንታይ ዓመት ተዳኢልኩም ዓመተ ፀጋ መዓልቲ ፀጋ ደቃይቕ ፀጋ ምሕረት ዝመልአን ፀጋታት እየን ዘለዋ ኣብዚ ክንስተውዕላ ዝግባእ ወንጌል ዮሃንስ 3:16-17 ንርእይዋ የሱስ ኢሉ ኣነ ንጥፉኣት ከድሕን እምበር ንዋላ ሓደ ክኾኑን ይክቁጣዕ ኣይመፀኹም ፍፁም ስለዚ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘለዎ ሂወት ኣሎ ወዲ ዘይብሉን ቁጣዕ ኣምላኻዊ ነብር እምበር ንሂወት ኣይርኣን ማለት ኣብ መጨረሻ ዘመን ኦረ ተፈሪድዎሎ ዚ መሬት እዚ ድረኽባ ከዓ መወዳእታ ዘመን ጋሃነመ እሳት ማለት እዩ ኣብዚ ዓለም ዝኸሎ ግን ሕጂ ናይ ምንታይ ፀጋ ናይ ዓመት ዓመተ ፀጋ ኩሉ ሻዕ ሕጂ 2019-2018-2020-2021 ብሙሉእ ዓመታት ዝታይ ተባሂሉ ፅዋዕ ዓመተ ፀጋ ዋዲ ምን ፀጋ ፀጋ እንታይ ማለት እዩ ሮሜ 2:4 ምሕረት ኣምላኽን ፍቕሪ ኣምላኽን ስለዚ ናይ ምንታይ ዘመን ትደኢልኩም ዓመተ ፀጋ ዓመተ ምሕረት እዩ እንዛረቦ ዘረባ ብሙሉእ ፀጋ ይኹን ቆሎሴ 4:5 ታይድ ዘረባኹም ብጨወት ተቃመ ብፀጋ ይኹን ማለት ሰብ ህሉ ኩነታት ይኮንኩም ትዛረብዎ ሕጂ ዘለዎ ደረጃ ይኮንኩም ትዛረብዎ ኣምላኽ ዘፍቅሮን ካብ ፍቅሮን ካብ ምሕረት ተላዓሊ ዝተዛረቦ ዘረባ ኢኹም ትዛረብዎ ዓመተ ፀጋ ኢና ዘለና ፀጋ ንዛረብ ፍርዲ ክንእውጃ ይግባአናን እዩ ተባረኹ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒኻ
كتري أي تخل تأت واي تخليه سام بدو كلاي نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سناي تجباري أو كنا أملاك قبل أوه نأملاك تنقهوه بالناجنة كلني جبرها ورد أسرع ركاب حد خص أربعة حد كرنيولو شموس جبار سناي نيريل مسحكوس ندخاتي مزوت نيريلو أملاك تتجبر النجار تقبلوه من قصة ما يك توصل زي كالجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليلو كدسان ثالثاي نتبي أبسلطان سلازلنا أبناي بيت مرت خوينا أبسرح خوينا أبسرح علم خوينا خل أبهاي ما نتوصلطان خوينا خل أبسلطان مهلاونا نتاني أملاك صدق أيه بنا من قصة أملاك خيتونا إذا بقولكوا خم جبرها وارد عصر عبراك وحدس أربعة أو كرنيروس بعسلطان نريز بلكم جين من قصة أملاك كأبطني أملاك صدق قبل كأيت خاله روماو سباعي كأماتو شام نعبر فرسي دشيا قال لكم تروماو سباعي نيوستا دي قبولنا بسماعي كأتي كاله رابع عاي نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنا مجنزب دقتو أب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن أتمنى نوابرخ أور واسطوات أقبر خيل خون أب زحات أرهوات من قصة سماعي كأتوكاني أملاك صدق هو بكاقنا كأدني ماركوس عصر يعرف رأيوه بحموشة جميركم تهاب كام سباعي كل دخات الشيط كاس عبا نسولو اند حزن خده يزولوك يسوس دحري تزارة بارأيو اب هاب تمزو كولو قنزب زلووام هابتي كون انت تسالي ادلو اب قنزبوم زو كولو خمزي دخده سباعي من قستا املاح كمزي اتو نقروكم اللو خلو قدسان حموشاي نتبي حموشاي نتبي انو بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مارت حدا معالتي ويدوما حدا جزي ويمس موتنا شعو عج او ديق الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صحا قدس وانجلو هانس حامشي معرف شارشي معرف انتا يدبل كزارو كله بقلتي ودزا اللوو هيوات هاللوو وانجلو هانس سلس سلسان شدشتن ودزا يبلو جن قطع عاملاخ قبل عليو نبرنبرن هيوات كتو ايري اني وانجلو هانس حامشي عسران عربعتن كسا عسران حامشين كالي سمع بتزلا اخن ازا امن نايزال عالم هيوات هاللاتو تدي سمع عني عليه سمع بذل آخر نزأ أمن عز الألم يوت علاته دحرت زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن جن درو تفريد ولو وانجلو خان سلسته كعسرت حمشة سبع عسر شوعته بود زي أمن حكي تفريد ولو حدا معلتي كنا أبزو خلصي تعدلت النوع زبلس أبزو خلو تفريد ولو ما عدل على ود هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أيمن نعزي أبير بيتسب سمع نزبلكم بملؤكم نأملح عين تصدق ده خم يكير لهن قبل أن خل أستوى علته لكم عن توي تقدامي سريح كاتم تأ مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزقبر خد تبو كابسب نسب توادير تحري حيش خون سلزيم تصحق رسالو نايسب تصدقي أنت هاي الوقت زي أبير أبزم درست تقبر تصدقي الوقت زي أبير يسمعه يري أخا عصبه خالوه من قست سما يد أكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربرهان تقومي تقولو لك كأتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حنتق ألكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد أنا مو أو قد سكاخت كأرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطخم زي كأل بسان ناي تقبارو خوانا بناتو من كسر أسكر رأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريام سلامي قبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايد سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحو قدميقا أيت برهن كواختونا وكدمي سورياتا يكونان أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان وكدمي سورياتي كونتين لك برهانات بمول أنزل دي مقدر رأي أخوانا كلهم صحتها كونان يعني أنت كذي أبير حد يعتمد رأي صوري هاتين أنا يسب أنا يتسب كونا أنا يسب نايت غيرنا أيت خلني خم نقص أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتواد خل سب بزنوجركم بمولو كأتواد خل سبيل لني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متتصعرو أنتي جنبر نتصعر من قصة سمعي كت أتو أنتي كت جورو تصعرو سرك أملاك كت كبولو قط أملاك كتريو أبز مدري تصعرو زلهم
أي كان يلو نباي نوع مجمري أنا خبرفكم سلزي جبرها ورات أربعة عشر تغلته بقوا كن دحين إن خال أفتحت سماي نخال أيتوا هبن مو نخال تبل قال كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلزي إجزي أبي ربو ناتو تصدق إن من هو نودو هي وتايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبون مو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتر مل أختري أخلو فتا أبدك سماي سناي أبو تصدق لك كاديو إذا أنا أبو تصدق خلنا من هو نودو هي ونا مدري نستقبل لك كذبل هبل ليلو لو ما أنا يسوس قبل خليه سر حي فتصن قبرني نتيلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم دحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا الزوزارة ود الله بملؤ ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عزي أخ ذكروا هي ودرخكم لا مع تخين أخ ذكر الدليل كم زولوا قويتا يسوس يمسكنا كالله قال كاخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا الله قويتا يسوس هي ودكا كم زهاب كاني حج لبي هبك كالله لا تقبل كاني تمسكن حجانة داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلوكاس حادي سبعان سلستن ترينا خمسة بعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أبتدميو كابيت سألعتنا ديحنا بزي فرحات كنملوخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالشو أتفلات أتات لومشت كزاربي قطري حادي نكريستيانات موغا أبهيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كانوا زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لأخ مسردقن نفرحات نايق الزارة اسمالسة اللوو أقزي أبير نخلو مكرا موتس أسل أزلوو فرحات مالت كاب تريو تداقاقامي وي كاب تسمعو وي أبحلو في تاريخ كازوه كأنه كانو الصوات ودكتن أبقمتيوتي نقدميت كي تخيط ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زيب دالو واتمت ناي فرحات قن هزب أملاخ نتازو واتقول ما قدي ألو ما تحاق الزارب كلهم كدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقر في تسمتقنا نفرحات أوتيا تبارورو مالت في تسمتن ملئتني أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعن من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاخ نقدميتنا خده يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو أي تحزن كالاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان من السيطان زلك كفلات أكونان يزبلوين كونان يا أما تحقق الدوس كلاي قرنتو صلاة شدشته مشي زقل قلوز نبرا أقل قلوز تنحقاقات بملاين كونان يا خمز نبرا يوز الزارب ويد ما تأقل قلوز تتناي كونان يا أقل قلوز يلوالو ما تحقق الزارب كله كونان يا كترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيجا بز حسب كايو جيجا بز قبر كايو جيجا ويد خامن ودكتن النات السئة داي سبات افتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويد ما عندك زارس امرخا تورمونت دا غبره ز ساقيكا خوينو يخوننا كايو مصحابك زارب كله رميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مقد مبالو حوار باولوس اب رميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس ما تخمزيلوه نتوم هيوتهم أكريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أمسكال نعين نعاقاتكم منكم الحنس أبو سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أمسكال كآبنا مسح قدس بمسكال سقو حليفو بمعاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويجزابير أملاح نعاق هزي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكا يزل غيوت ناتكا يكونن ويتوين ناتكا يوت مخنيات حاتيات مي أدام نا كريستوس يوصل زوننكا
أي تخنني خا على يسمع بتزلع خن زعمن نيزل على مي وتعلاتو كم موت نبي وتساقرنبر نكونني نفردي أي قربنيو بس بالك دم يسوع رأيو يسوع كرستوس ما فري والله وجن عمله كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مت أخس كادم مت أنفس كنز والله أي كونني كرستوس ترى إلهي والله هذا نقدر ترد مت عك زارو كله تبيت سياسة أربعين سنة سنة إسحان حموشن أنا إيه سل رأسي له جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاخ هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يروس عي تيلو رسع وطرا ديكونس كم زرس عرس عويو حسوا إسحان سبات حسوت يوم أملاخ بينه حق أني خوين ترغبيه أي تكونن أي تكونني كابزل لهم وتسوء سلام نعاقدكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تكامل فلاتا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حموش عمت اقلوتي بركد بل عطعيتو زحزم ابقل اول منافت مجمري حدش لخونا لقزي ستكامل نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حاسبك نمنتاي تنقل حاسبك نمنتاي كفاء حاسبك نمنتاي حاتيات حاسبك بزبل نخرستيانات حموش يشميبهم نقال يوم أجرن تلك مالة تيبلهم نقول يوم جنا خب حقيقة كيت أرخان مالة تيبلهم نقول قال يوم زي عبا خون كاي خيبلهم نقول قال يوم نيزر منفس على كمبر نقول قال يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون يدخل خان من تايست حسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خب حدس أربعة قايل نقبل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبزودك تعلم سلا زلها نجد الدنيا حساب كم تأكى كهم بس وعلو ما كيتن كفن وش إيه كبل زخل سب كم زلة كم زلة لك نجد الدنيا أبزودك تعلم حساب بعلى خاتوم تزكونه حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتلاك سلا زك زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكى كريستوس نصرك يفلتو نحاتيات كأ يفلتو دمارات أصرك هم زخانه انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حساب مسك حاتيات أي كونن أي عدك كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبي القتله أملاه تزاربه إذا حساب زي أي لو هو كي تقبلان كي زاربان تيدا كت جزء يقبع كاي كم يجرا جنا سبات حساب كابي وتم كأني تقبلو سلست ودوخ مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخانه كم على سكاي قالاي قال ساينس عالم ودي سب كاب عرف كل سوق الله 7% حماق إذا حسب زملاء غبيهم قالاي كاب زجر ما كنا جر أوه إذا حماق حسب بمس أن السحاب له بمبال أبن السحاب من بريخة حتى أتى إلا نيو ثالثاي كاب لهم على حماق حسب حسبني نو واي كت حسب يخا يسوس كسع زمت بيوت سعز لها حماق حسب كمتيو كت شو نزول تراك حسب ده اللي يتل كاني إيدي كم برالك نسمعك تكيد ترى كوني إلنا أزود قطع على ميخاد النخا كما يركا سعر تلك جن زمت أك حسب أي تجبرون أي تزارون تسعر الله ما لتيو لازم أبي لي لو قايل أبد جل حسب حسب متي الله تجبر دقت بيك الله حتى أتيا كت جزء يجب أك إيو أنا البعد دمت أك حسب تزارب كان غير كان تون كخير وقزي أبي أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فسس إسرار بعدين سعد زور دم سلزلو نهوارها تنت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمم جو حساب أمم جو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزار كله غلا كورنتوس عسرة معرف أدر بعدين حمشن مسفلت أم لخذ تأر لعز بل حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس اللي إنا أي بلالو حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قدي كدامي كلا أي سال ساي معلتي ناتد رجع جمن ناقو ما سأكيم سمت أخا أرد خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهاب كان بسرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد خاب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينة فلات أطلع يسدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برخة هيئتون
تم قدامو عن السبات نبرخة زئاتو تودي إلهم كنسو سلز الله سلز أمكو سلز جلجلكو برخة تجبعني زبلو أي أتونيهم لقاس أسر تعم الشغب حدس أصله سانكتر رأيو أبجزاني رندي نوي حمد عقل جل كان دي أي بارخن دي زبل سب أي نيرو قال جليهم بمن بعد لقاس أسر شمنته أنا خمس بقولني دول حتى أتني أكون كن كم قالوا أتكي أكون كن كنت شع أبصو منيت أو منيت اللي عشر كأي هبه دبلة كابسرك إيه دبها البرخت وات إنا نفوت قال جل سبات نوح بمجل قالهم نوح بمن بارم أبغيتها نوح بمثل لهم بمثل أمم تراي برخت كتب بيز دني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبغيتها سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجلو الشم سلزيت بالله كم زق باهي وسلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتس جبرك أيو سناي أي تبارخ بتزود كأود كتاي تبارخ إفسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعاته قالت يا سلسته عسر سلسته عسر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطر خبمبر بسناي كان بود كت كان بسألوت كان بمدك أسكان بسأم كان بمبلع كان نبهوت كدمت برخت يل جن أينتصم أينتصل لقط أملا خير لمارة تكونن كنت أومن كنت أملك زقبرنا نجر جل نجر مركب تكونس نأملا خدلنا فقري نجبا أملا نرسنا زلنا ها نيم عباي دليل تدكونو بوز ما تجلى فليخو بحجز المهزف تريلن تدكون كرستوس نهانتي تسألني بلادنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكته النار أو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاك على قرنت أصحاب مش عسر شو عتة بني كل حلفي إزبل كل حدش كوينو عن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعاتك سبع عسرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقوي اللهو زخدل دلو مجدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلزي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو ان العقل حجها الو دفرحك منفس بعلو غني ابا امرها متيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنوس خازقبا حقي نايت مال بزي حدا ذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤ ابزعد تديت متن يركا ابتعد تديت نبر يركا اب سرح تديت اتو يركا از بزنس تديت جمرون يركا از بيت خسيان تديت خيد يركا اب سفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زغبركا جيغات تعسا غب انت تحبتي زبل ازن نامصا كساقي كاي تفقدلو اب قدمي زلو يا عبي دحري زلو ندحدك غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كنزي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دع على حضركم كوينو كلاتيميتوس حدا خا 4 9 7 املاح منفس تبعتن فقر راسخا مغز انبر منفس فرحات اي هابنان سلز زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاط سب مستفله خرعد زوتو تخوينو كاب املاحنا املاحن با املاحنا كورنا قالاي كاب حلمي شيطان حلمي طعمي تقملو سباتكم موتو ابو عدي حاو حبتي ازمات كموتو يرئكم كدهو يخلهم كتميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معنتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى أدو في أبي هر زعبكم إذا حسب وأبزيد الله أملي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل فلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي بلوم على تخت حسب وزق وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوز وعلك كلاي أب إيو شابني معرف حلمي وياو سيد أن حلمي يسددو سالساي سجاهز دليو إيو واتك وديهودا حدا شمون تنشعتن يحلم إننا نول الرخوسو أما ترى شغامات يوز حدا معرف أب كله أبزفت رسالة شو عتن جمركم أملاك حلمي
يلقى ذا كل حلمي آمين نوان مالت هيكونن كاب أملاخن نأملاخن بأملاخن زي كونه كتفولت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تدقى قامن تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة غلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقو سحلم كايو مستساكا قطره وانا نقو تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دواج أدمسلت على إزومته صلوت كا أيتم اللسان نمن تايدا أدون جيزبلي لو مي صلوتكم زدون غيرلو يصلحون من زخون دللو نن بين زخانة بليز سلست أنا قرسم عن الزيارة قدامي أمينكم صلحون مسيطان أكبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مسأتو سيدرق مسأقدني يقول شو أنت شايت حوك أتلوه نتزأمنو متان كملسوه لازم دوبل تتصلي خيو قال اي قال اي اغزابير املاك كم فقاد زخونه صلوت يتصلي سمع كم فقاد يتصلي خيو تشكبره ثالثه زياده كله كن انت دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصلي خا سلازف كركاي مصحاك زارو كله قال ازار ميتو نغيره نو يفقرو نبره مو دونغي يزب عند حد دونغي كاسي يفقرك الله مالك حنا تصلي واز يكون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ودك كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سين راهيل سألي إيوازي كونك زي أبيرسي إسرائيل قبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاخ نيسا أبراهام إسران حموشان عمد كدونجيو خلو زرعه أمال ليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصواتين كاباخون كاب صلوتكم دول لدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرونك تمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبل اصحى بهتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاوت متحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او قبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاخ ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ ندا تزرقحه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاخ زاته وانت زرقحن اماني الأملاخ زاته وانت زرقه عند قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين الكبر قالوا سير بعد تعسر الشيء إذا نبغاكم تنقر دبدا بي نبلدك يا قصكم كم زين بب كبروا أبلدك يا إذا بردك أباكم كم تن بب كبروا إزميلو مقدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كمتصكم تتباركم الخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيوب أبوستل حنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكة أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك متانكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم